از روی حیات و زندگیم به یک خلاصه می‌گویم که گلیزار یکی از شخصان نزدیکتری من هستند و دوگانه هستند که در تمام عمر حساب کنید که زیاده از 45 سال ما دوگانه هستیم. وقتی که کار کردیم، فعالیت کردیم، من حس کردم که گلیزار گلیمنه برای چی قدر احترام دارد، برای که بسیار سخت شخصی، نیکبین، نیک رفتار، نیک گفتار، همزمان بسیار سرطلب بودند در اجرای вазифашон. Я хочу сказать о Гульзор Гулямне, что она очень требовательная, очень требовательная. Маленькая, как говорится, но удаленькая. یک جا یکدیگر رو دوست داشتیم. عقد نکاح بستیم. من مدت 60 سال است که با هم زندگی میکنیم. کشفیات جالب بود. زندگی و کار و پیکار و تجربه روزگار او یک رمانی پر از عشق و محبت را میماند که با خواندنش یک جهان معنا میبرداره. اینجا راجع به حیات و فعالیت مادر حرف خواهیم زد که تمامی هستی خود را بهر تربیه و تعلیم نسل نورس و پیشرفت ساحه معارف کشور بخشیده است. گلیزار غلامова کارمند شایسته تاجیکستان قهرمان نواری ما هستند. گلیزار غلامова 22 اپریل سال 1940 در ناحیه ونج به دنیا آمده است. از بس که در خردسالی از مادر یتیم ماند و پدر معیوب داشت، او را به تربیه کودکستان ها سپاریدند. اون چیزهایی که من در کودکستان ها دیدم، شنیدم، درک کردم، برای کودکانی که مادر و پدر دارند نه به هر یک کس میسر می شود. بسیار من خرسندم از اون راهبران، از اون مربیه هایی که من رو همیشه دستگیری می کردند. همین طور فضای یتیم خانه ها گلیزار خردسال را در روحیه وطندوستی، مهنت پذیری و راست قولی تربیه نمود. این دخترک خردسال کوشش میکرد با دانش و ملکه خاصه مورد توجه همگان باشد. از همان دوره در کارهای جمعیتی خیلی فعال بود. بعد از آنکه مکتب میانه را ختم نمود، راه دیگری برایش بازگردید. اکنون به زندگی مستقلانه قدم میزد. باید با زحمت و دانش و جهانبینی خود زندگیش را میساخت. کسب‌های گوناگون در پیش رویش پیدا شدند و باید یکی را انتخاب میکرد. سراول حجت‌های خود را به دانشگاه طبی سپارید. از آن که برای تحصیل این رشته به کشورهای دیگر اتحاد شوروی داوطلب را روان می‌کردند، گلیزار از این انتخاب خود دست کشید، زیرا بدون دستگیری نمی‌توانست در آنجا تحصیل کند. همین طور این بار حجت‌هایش را به شعبه عربی فاکولته تاریخ و فیلولوژی دانشگاه دولتی تاجیکستان سپارید. من امتحانای سپاریدم، همش را 4 تا 5 گرفتم، داخل شدم. از بین ما 860 می 800 چند کس 15 کس قبول کردن، یکی از آنها من بودم. حیات مستقلانه آسان نبود. یک دخترکی تنها با مبلغ ادرار با عذاب زندگیش را پیش می برد. با شکمی گرسنه و لباس کهنه تحصیل می کرد، ولی تلاش و زحمت‌هایش ثمر می دادند و او در یک مدت خیلی کوتاه توانست از خود درک دهد و یکی از دانشجویان پیشقدم دانشگاه گردد. قریب 2 سال همون کرته‌ای که در اینترنت می پوشیدم، من همون قطعی ویبه می رفتم مکتب با خوندم با هر پگوی. فقط یک بار پیش چپ می پوشیدم، چپ پیش می پوشیدم، لیکن گریبان‌هایش دیگر می کردم. و یک روز صالح اشورویچ رکتر من بودند. همون کس من دعوت کردند و کورس دویم می خوندم ملکه. من گفت که دخترم
همین حوزه کتیب تشکیلات پرتوی میبود رستمبک یوسف بیکویچ بودند. سابق وزیر معارف شدند سال بعد. همون کس در اونیورسیت پلیتیکانومی درس میدادند و لیکن کتیب تشکیلات پرتوی بودند. اون کس اومدند و منو گرفته بردند یک جایی گفتند که تو از نام دانشجویان همین اونیورسیت برآمد باید کنی. در کجا؟ در تئاتر اپرا و بالت. مهمان‌های خارجی اومده. من تا حال خاطرم نیست که وای چه خیلی چوربینی بود. لیکن به هر حال همونجا من از نام همان استودنتو برآمد کردم. بعد خیلی کارهای جمعیتی اونیورسیت به من بسیار اشتراک میکردم. رئیس خوابگاه بودم. اعضای بیروی کمسمول بودم. این همه فعالیت و کاردانی گلیزار از مد نظر رهبریت دانشگاه دور نماند. پیوسته از جانب دانشگاه به او و رفیقان دیگرش کمک می‌رسانیدند. در این دوره در حیات او یک جوان پسر با اسم عزیز حلیموف پیدا شد. یکدیگر را شناختیم، صحبت میکردیم. این رئیس خوابگاه بود. رئیس هم وقت میگفتن رئیس خوابگاه بود. دخترک آبرو داشت. من هم خوب میخوندم، معلا میخوندم. شناسایی آهسته آهسته تا به درجه شد که محبت رسید. به درجه محبت رسید. محبت شد. بعد این در کورس یکم بود و من سیوم. من اونیورسیت را ختم کردم. این کار خانش را دوام میداد. عجایبش اینش شد که یک روز از نزد کوچه چی بازاری وقت زیلانی میگفتن میگذاشتیم که اومدیم در از راه میگذاشتیم که در بالای در زاکس گفتم اونجا به زبان روسی نوشته شده زاکس. بعد این کس من گفتن که اینجا چی نوشتگی؟ که زاکس. من خوندم گفتم زاکس نوشتگی. خیلی بعد چی؟ یک نمیدرویم. میدرویم گفتم. بعد در اومدیم که یک زنکی خوشوی همین اولی جناب شتیا نمیخیر. بعد ها جوانا چی میخواهید؟ شاید این کس گفتن که زاکس کردن میخواهیم. بعد گفت که بالاتو نگیرم نخواد که میخواد زاکس کردن. اون شما نه شاهد دارید. شاهدش باش چی گفتن من؟ خیلی آخر همه خیلی میشود، شاهد میشود. خیلی یکون توی تماشا میشود، یکون وای بودگیست آخه. من گفتم که من توی کردن نمیتوانم. من ندارم گفتم یکون پدر و مادر. اینم ندارد هیچ کس. توی کی میکند موبا؟ در کار نیست موبا یکون توی. بعد اینم گفت که بعد اون کس گفت که شما یکون حجت دارید؟ من گفتم که چه حجت در کار؟ بعد اون کس گفتن که پاسپورتتون. بعد این کس گفت که همه پاسپورت دارم در کیسان پاسپورتم از برآورده نشون میداد. بعد منم سمکم دیدم که در سمکم پاسپورتم هست. ما را 14 ایول سال 1961 عقد نگاهی ما را ترتیب دادن و به دست ما اون دفترچه را دادن. اگه برآمدیم نمیدانیم که به کجا رویم، خانه نداریم. فقط من هم تا حالا تمام کرده باشم در خوابگاه خواب میکنم. در خوابگاه رفتیم. همین طور با یک تصادف زیبا عزیز و گلیزار زندگی یک جایه خود را آغاز کردند. نه سرپناهی داشتند، نه مال و ثروت، تنها عشق بود در زندگی آنها. اخیراً با زحمت و تلاش و با کمک و دستگیری دوستان و رهبریت دانشگاه یک کلبچه خرد و نظرناگی را خریداری نمودند. بعد این رکتور اونیورسیت اکادمیک رجبوف سال اشوروف گفتگی آدم بود. روحش شاد، جایش جنت شود. پدروار اینو جغ میزند و میگوید که تو باید کدام نمایندگان کدام مملکت آمده بود است و دور کرده آنها را خیر و مقدم میگویی از نام استودنت ها.
این بگوید که معلم من حاضر نمیتوانم و به نزد شوهرم میرود که چی کارش. رکتور در حیرت مانده به میگه چه خیل شوهر کردی، ما میخواستیم تو را توی کمسمالی کنیم باشه، این همه را یک طرف کرده در شوهر کرده استی. بعد میپرسد که شوهرت که بعد مرا نام معرفی میکند، نام میبرد، میپرسد که خانه داریم نداریم، جای خواب و رخت خواب و چی دارید؟ میگوید هیچی نداریم. انا همون سالی اشورایش روحش شاد با ما دو کرپه، دو کرپچه، دو بالیش، چند تا اینقل پراستین و نولوچکا چی دادن. آمدیم با کجا رفتنمان را نمیدانیم. یک شب ما در نزد بازاری من همون زیلانی میگفتن، شب را در بالای اسکمیک روز کردیم. پگاهی خسته در جوی خوابگاه شدیم. کارمان آمد کرد، خانه‌چه خریدیم. نگاه میکنیم آسمان میبینیم، همون چریپیچش شکستگی همش. ستاره های من میشتیم، ستاره های نگاه میکردیم. میتوان از زندگی آنها پند زیاد گرفت. از آن که دست و دل پاک داشتند و صاف دلانه فعالیت میکردند، کمبودی و ناجوروهای زندگی برای آنها مانع نمیشد. همیشه به زندگی نگاهی نیک داشتند. در همونجا وقتی که زندگی میکردیم، الکای دختری کلونیم جمیله جان تولد شدگی بودو، با کودک همسایه همه خیلی یک جایه بازی میکردند. این خانه وی ها میرفت، وی خانه مو می اومد. درشو دری مو، من همه خیلی دری مو، من این خیلی دری وی ها. من همه قدر جا بود بین خانه مویو، بین خانه همسایه من همه قدر ره بود. اون طرفش کوچه بود. و یک روز همسایه پیش من اومد. آوردم من همسایه گفتم که شین اینجا با کرپچه هم تو پرتوفتم. یک بانکه داشتیم، بانکه نیم لیتره. من در همون بانکم از همون وی موندگی بود، از صاحب خانه موندگی بود. یک تا پریموس موندگی بود. بعد یک پریموس یک تا غورچه موندگی بود. یک چوینیکی سیاهی در پریموس کراسین قطعی که میسوزونم و دود میکنه سیب سیاه شده. همون هم موبا موندن، پدرکه دادن موبا. خیلی من در وی چوی جوشونده، بانکه با دم کردم، در همون چوی همون جو بریختم. بعد در بانکه از همون چوینیک من چوی ریختم در همین بانکه. خودم نوشیدم و بعد وی که اومد من وی موندگی چوی ما پرتوفتم، رفته ششتم بانکه چوی ریخته، همون همسایم با دادم. بعد من با گفت که پیاله یک؟ من گفتم یک. بعد یک محل بینم از جوش خیست. بعد یک تا پیاله گرفتم، من با آوردم، من در همون پیاله گرفتم چوی ریختم، اون کس با دادم و نوشیدند. و بعد وقتی خسته نشون بعد من پیاله با رفته شستم، من گفتم که بود باشه پیال کن. یک نگرفتم. من باید پیاله شسته توزه کرده آورده موندم. هر مهمونی که دخترو که می اومدن، کدوم مهمون عزیزی که می اومد، همون پیاله با من چای می کشیدم می دادم. من را در وقتی بعد خط به اکادمی فنها انستیتوت زبان و ادبیات به حیث خادم علمی، دیگران را همچون لبرند قبول میکردند. از بس که من که یونیورسیته خوب تمام کرده بودم، مرا یک بار به حیث خادم علمی به کار قبول کردند. ولی پولی اکادمی همگی پولی خادم خرد علمی 112 سم بود. من علاقه صاحب کودک زندگی مشکل تر شد، مجبور شدم که اکادمی رو ترک اکادمی کنم. چند وقت به ناحیه آرزونیکیزا باد رفتم. در اونجا مرا به حیث دیرکتر تعیین شدم. چند وقت کار کردم، باز اکادمی مرا به کار تعیین کرد و به کار برگشتم.
کتابمون بسیار بود. هیچ نداشتیم که از کتاب بود بودیم. یک روز شهر برآمدیم یا که بازار رفتیم برای خرید کردن آذوقه. من چوده گرفتیم و بعد همین زیلون بزرگ و یک تا تولوری میبل آمدیم که یک تا استول همیخه گرد در همونجا ایستاد است و فقط مامانم نگاه کرد و من گفتم که معقول تو با بسیار معقول اگر پول میداشتیم مقاله همین استول میگرفتیم. من گفتم بسیار میخواهی؟ ها بسیار میخواهم. بعد من از فروشنده پرسیدم که چند سوم میایستد و گفت که 19 سوم میایستد. بعد خیلی 19 سوم میایستد. خدای 19 سوم از کجا مییابیم؟ گفتم الکی پولوی داشتگیمون صرف کردیم، خود میده چوده خریدیم. بعد اومدم خونه و ورقای کتابای یک تا ورق زدم که 20 سوم بیفتن. 20 سوم بیفتم، کتابایم جو و جو نکرده تیز دویدیم رفتیم که همون استول جوش با. یک مردک دیگر اومد و گفت که میبرید می شما همین استوله؟ من گفتم که ما میخوایم بردن. بیو من برم. چند سوم در کار؟ هم یک سوم امتی من راضی گفت. بیچاره وی سری گردن کرده رفته ایستاده است و ما کتگی کرده از قفای وی رفتیم. همیشه پیاده گرفتیم آوردیم. همون استوله و خیلی بوی بچه شدیم. فعالیت کاری گلیزار غلامова از سال 1963 در مکتب رقمی 17 شهر دوشنبه آغاز گردید. او را به حیث معلمه زبان تاجیکی به کار قبول کردند. با آمادگی جدی وارد صنفخانه گردید. برعکس انتظاری ها او را طالب علمان خوب قبول نکردند، ولی او توانست که در یک مدت خیلی کوتاه با آنها زبان یک کند و در مکتب موقع خاصه پیدا نماید. Идрисов гуфтани директор дошли. Молодец, молодец. Вот видите, ребята, наконец-то мы нашли свою учительницу хорошую. گفتن همیشه. خیلی من خرسند شدم. بعداً فعالیت کاری خود را در مکتب 56 شهر دوشنبه شروع نمود. اینجا نیز با کاردانی و مهارت خاصه باز هم از خود درک داد. صنفی که گلیزار در آن راهبر بود نه تنها در مکتب موقع پیدا کرد، بلکه در مسابقه های گوناگون جمهوری نیز شرکت ورزیده جایهای نمایان را اشغال نمود. همون بازی زرنیچه با ما در ناحیه جای یکم گرفتیم، غالب جای یکم شدیم، در شهر غالب جای یکم شدیم، در جمهوری جای پنجم. صنف من که صنف حربی بود، همه وقت در 23 فوریه همه جا ما دعوت میکردن، همه جا میرفتیم برآمد میکردیم، همه جا نور دیده تاج سر قبول میکردن ما رو. قابلیت خاصه تشکیلاتچگی او را به نوبت گرفته سال 1968 دیرکتوری خانه پیونران و مکتب بچگان ناحیه مرکزی شهر دوشنبه تعیین نمودند. در اینجا نیز او توانست از خود فعالیت با ثمر نشان دهد و همین طور در 2 سال این مرکز را به یکی از بهترین مرکزهای پیانری تبدیل داد. همین طور از سال 1970 در مکتب رقمی 50 شهر دوشنبه تا سال 1975 به حیث راهبر فعالیت نمود. سال 1975 او را مدیر شعبه معارف ناحیه سینا سابق فرونزه تعیین نمودند. زیاده از 13 سال بعد تشکیل شدن ناحیه فرونزه، امروز ناحیه سینای شهر دوشنبه، 13 سال مدیر معارف همان ناحیه بودند. نسبت بسیار خصلت‌های نیک دارد. پیش از همه خصلت نیک شازمین عبارت است که وی بسیار مهنتی است، بسیار مهنتکش است. چه در آیله، چه در جای کار، در همه جا برای مهنت خودش اما وقت بهای بلند میگرفت. گلیزار اگر همان همچون کارمند گفته گذارم، وی ها مدیر معارف ناحیه فرونزه شهر دوشنبه بودند و من مدیر معارف شهر بودم. یعنی در اطاعت من کار میکرد. یکم بار گپ بلندش را نشنیده بودم. کدام وقت چه قدری که نسبت کار مسئله ها پیدا میشد،
мо дар як ҷойгӣ ҳал мекардем. ба ман аз ҳама хислати маъқули Гулизор дар он аст ки ман ягон бор нисбати ягон шахс, не зану не мард, не ҷавону не пир, ягон гапи нодурусташро нашундаам. вай ба ҳамаи одамон баҳои баланд мекард. бар бораи ҳама фикри хуб дорад. Она действительно достойна самого глубокого уважения со стороны всех окружающих ее людей. Я часто вспоминаю момент, когда она мне вручила верительную грамоту на руководство 38-й общеобразовательной школы района Фрунзе, где она руководила отделом образования района. Это было 1984 год, где на тот момент обучалось в данной школе более 3000 учеников. Это действительно было ответственное задание для меня. Именно тогда она посмотрела на меня и сказала: «Матлюба, я знаю тебя не один год, но тем не менее я в свою очередь хочу сказать тебе, что в жизни есть такое понятие, как совесть. Безусловно, оно знакомо каждому, но в нашем случае ты никогда не должна забывать, что такое педагогическая совесть, которая должна сопровождать тебя всегда и везде». Также я хочу сказать, что Гулямова Гулизор Гулямовна в последующем при всей своей занятости всегда находила время, чтобы поделиться своим опытом, протянуть руку помощи, подбодрить нужным словом, подсказать правильный путь. محض در همین دوره فعالیت او موقع خاص پیدا کرد، زیرا با تمامی هستی کار میکرد و برای پیشرفت ساحه معارف سهم میگذاشت. البته تشکیل کردن یک مؤسسه کار سهل نیست است، گرچند که به مانند همین دیگر مؤسسه‌های هم وجود داشته باشند. اینجا سخن درباره برای ماندن نظام کار با کادرهای اختصاصمند تامین نمودن خود شعبه معارف، درست برای ماندن فعالیت معتدل مؤسسه‌های تعلیمی کار آسانی است. بنابر همینم وقتای اول البته این کار دشوار بود، لیکن با وجود و همین دشواری ها از سبب ایجادکار بودنشان، دانشمند بودنشان، کاردان بودنشان، مکتب شناس خوب بودنشان، از عهده کار خوب برآمدن و شعبه معارف ناحیه فعالیت خود را خوب به راه ماندن. بیشتر معلم اعتبار میدادند برای بلند برداشتن سویه دانش خود آموزگاران و تکمیل موارد کسبی کارمندان ساحه. برای چی؟ برای آنکه سطح صفت دانش خوانندگان محض به همین چیز وابستگی دارد. چندقدر آموزگار سطح دانش نظری بلند داشته باشد و مهارت کسبی خود را تکمیل دهد، صفت دانش خوانندگان خوب می شود. بنابر همین هم بیشتر اون کس به کارهای متدی، به سطح کارهای متدی مؤسسه‌های تعلیم از جمله مکتب و مؤسسه تا مکتب اعتبار مخصوص می‌دادند. در ناحیه در همون دوره بسیار سمینارهای آموزشی، سمینارهای دستوردهی، سمینارهای مباحثه‌ای موجود بودند و در آنها یا که توسط آنها دیرکتورهای مکتب‌ها، مخصوص دیرکتورهای جوان میتونستند برای خودشان بسیار معلومات‌های ضروری را پیدا کنند و مهارت کاربری، راهبری خود را تکمیل دهند. В районе действовало 22 школы, среднеобщеобразовательных школ и 22 дошкольных учреждений. До того, как она стала заведующим отделом народного образования района, она работала директором средней школы номер 50. Естественно, она себя там показала, наверное, своими организаторскими способностями, что ее городской комитет партии и районный комитет партии выдвинули на эту должность. Я хочу сказать о Гулизор Гулямовне, что она очень требовательная. Очень требовательная. Маленькая, как говорится, но удаленькая. Вот это я хочу отметить. Ее, естественно, уважали и директора школ, и заведующих детских дошкольных учреждений. Они говорили, что она очень строгая, но очень справедливая в отношении и к себе, и своим подчиненным. بسیار زنی پرغیرت، بسیار زنی سرطلب
дар ҳамон давра осон набуд, аммо ноҳияе ки ин кас маорифе ки дар ноҳияе ки ин кас сарварӣ мекарданд 3 маротиба байрақҳои ҳам умумииттифоқа ба даст оварданд, ҳам комитети партиявии ҳизби коммунисти душанбешаҳра, ҳам вазорати маорифи он вақтаи ҷумҳурӣ қатъи иттифоқи касабаи маорифчони ҷумҳурӣ ин кас сазовор шуданд. бисёр зани меҳнатдӯст, бисёр зани ростқавлу ростгӯ. Гапашон бошад агар ҳамин шаб нагуфта шафтулу мегӯянд, рост рӯи одамда гап мезананд. ба ғайр аз ин бисёр бо зани меҳрубону халимам ҳастанд. сарсупурдагиву меҳнатпазирии ӯ вирди забонҳо буд. дӯстону ҳамкорон бештар ҳамин гуна хислатҳои ӯро ба забон меоранд. аз оне ки ман медонам, то ҳол тамоми маорифчиҳо он каса иззат мекунанд, ҳурмат мекунанд, дӯсташон медоранд. кам аз дар кам мардум аст ки солҳои сол дар нафақа бошану, аммо маорифчиҳо ҳар як ид, ҳар як зодрӯз биёянд, табрик кунанд, суханҳои нек гап зананд, я хизматашон накунанд. Гулизор Гулямна ҳамин хел худашон ки дар сахтӣ калон шуда буданд, бисёр сағирапарвар буданд ва ҳама вақт дасти кӯмак мерасонданд ба ҳар як ниёзманде ки ба он кас муроҷиат мекарданд. ин ҳама фидокорӣ, ростқавлӣ ва эҳсоси масъулият нисбати кор эътибори ӯро миёни ҳамкасбон ва ҷомеа боло бурд. аз соли 1987 то соли 1995 директори комбинати шуъбаи маорифи ноҳияи Синоро ба ӯҳда дошт ва ин ҷо низ бо масъулияти том кор мекард. аз соли 1995 то ба нафақа баромадан дар идораи маорифи шаҳри Душанбе ифои вазифа намудааст. алочаи маорифи халқи тоҷикистонанд, алочаи маорифи халқи СССР шуданд. ҳамаи ин чизоро банда ҳам дорам. ман ҳам инаш аз ҳама бо ин ифтихор мекунам ки ҳар ду корманди шоистаем, ҳар ду алочаи маорифи халқи тоҷикистонем, маорифи халқи СССР ҳастем, ҳар ду нафақа барои хизматҳои махсус мегирем. 60 сол аст ки зиндагӣ мекунем, шукри худо ки давлати пирӣ меронем. бо он ки як умр баҳри пешрафти ҷомеа талош намудааст, ҳамчунин як оилаи намунавӣ низ дорад. то ҳол муҳаббату самимияти Гулизор Ғуломова ва Азиз Ҳалимов барои дӯстону наздикон намунаи ибрат аст. ҳамагӣ аз ишқу муҳаббати самимонаи онҳо ҳарф мезананд. кай вақте ки ман ба ҳамроҳии фарзандом ё набиром ба оилаи нӯ, ба хонаводаи нӯ ташриф мебиёрем, баъди вай фарзандои ман, набираҳои ман як вай рӯҳбаландии ноя фаро мегирад, чунки як меҳру муҳаббати ва ё нисбати якдигар, якдигарфаҳмӣ. ҳар вақт акай азиз Ҳалимович ба як шавқи баланд, бо як шодмонӣ, бо як ифтихор қисса мекунад ки чӣ хел ино хонадор шуданд, чӣ хел иноя нағз медиданд, чӣ хел аз пушти ино барои ҳамон вохӯрӣ ба дигар дугонаошон, ба дигар вақти донишҷӯӣ ба дигарон муносибати хуб мекарданд ки ино қатишон гап зананд. ҳамин хел дида мешавад ки гарчанде қариб 60 солам зиндагӣ карда бошад, ҳамун меҳру муҳаббат, ҳамун ишқ, ҳамун вай дида мешавад. чӣ хеле ки мегӯянд ки Лайлила бо чашми маҷнун дидан дар кор, ки омада мо моҳош қатӣ ҳамина мо дар хонамон, дар оиламон нақл мекунем. агар диққат киям имрӯзам мебинам ки вай нисбати оилаи худаш хеле ва хеле чӣ гӯям ғамхор аст. шавҳарашон низ Азиз Ҳалимов директори мактаб буданд, омӯзгори мактаб буданд, дар ҷоҳои бисёр кор карданд ва бисёр муносибати хубе доштанд ки яке аз оилаҳои намунавӣ буданд. Гулизорҷон 3 духтарро тарбия кард. ҷавонии ман, кӯдакии ман ва ҷавонии ман бо ҳамроҳии Гулизор Гулямна гузаштааст, ба он сабабе ки мо ҳамсоя будем. бо мо қироати шеър мекарданд, вазифаҳои хонагии моро мепурсиданд, чистонгӯӣ мекардем, зарурмасалгӯӣ мекардем. хурсандӣ карда ба мо нисбати ҳамин хондани китобро вай мекарданд, шавқманд мекарданд. мегуфтанд ки бисёртар китоб хонетон,
бисёртар вай адаби ҳудуд бадеӣ хонитон. вақте ки ман меҳмони Гулизор Гулямна мешавам, он касро фақат дар боғи худашон меёбам ва мебинам ки чӣ хел дусроякон дар он ҷо шида бо Гулизор Гулямна ҳамсӯҳбат ҳастанд. вақте ки мебинам он кас аз ҳамон китобҳое ки дар худашон ҳастанд бо кӯдакон ҳамсӯҳбат шуда ҳамон китобҳои бадеию афсонаҳоро хондостиянд ва бисёр вақт саволу ҷавоба он кас хеле бузург ҳастанд ва ба кӯдакон саволу ҷавоб мекунанд. нигоҳ мекардаму ҳамон лаҳзаҳои кӯдакии худро ба ёд меовардам. ҳамон боғе ки сергуло ҳаст, ҳамон кӯдакҳои дусроякое ки шиштаанд, ҳамашон хурсандона бо Гулизор Гулямна ҳамсӯҳбат мешаванд. гулизор ғуломова 80 сол дорад. 80 соле ки танҳо бо заҳмат, дӯстдорӣ ва ишқ сипарӣ шудааст. барои хизматҳои шоёнаш бо ордени дӯстии халқҳо, медалҳо барои меҳнати шоён, собиқадори меҳнат, нишонҳои аълочии маорифи Иттиҳоди Шӯравӣ ва аълочии маорифи Тоҷикистон ва ифтихорномаҳои зиёд мукофотонида шудааст. аз кӯдакиам то мана 80 солагӣ худо ва шукр ҳамеша ман зиндагии хуб доштам. дар кӯдакистонам зиндагии хуб доштам. мана оилаи хуб дорам.